خودشناسی خلق پیش از همه به بالوروی معرفت اهل ادب و فرهنگ علاقمند است. خدمت‌های علامه باباجان غفورов در رشد فرهنگ و تمدن ملی بهاست. کتاب تاجیکان متفکر برجسته قهرمان تاجیکستان باباجان غفورov نمونه بی‌زوال تاریخی بوده، بازگو کننده راه تعیین نموده ملت تاجیک به حساب می‌رود. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در پیام خود به مجلس عالی مملکت 26 دکبر سال 2019 اظهار داشتند که تاریخ پر افتخار خلق تاجیک مکتبی بزرگ خودشناسی می باشد و ما وظیفه داریم که با آن ارج گذاریم، صحیفه های درخشان قهرمانی و دلاوری گذشتگان خود را آموزیم و آن را همچون اساس غایه وطن دوستی و صداقت به وطن تشویق نماییم. پرزیدنت کشور با در نظر داشت شرایط جهانی شوی و رشد تکنولوژی‌های اطلاعاتی که واردشوی عنصرهای بیگانه را به فرهنگ ملی آسان گردانده است، تاکید نمودند که رو آوردن به تاریخ و آگاه بودن از اصل و نسب خویش برای هر یک فرد ملت، خصوصا نسل جوان، ضرور و حتمی می باشد. در رابطه با این با حکومت مملکت سپارش داده می شود که با مقصد آموزش عمیق تاریخ پر افتخار خلق تاجیک، شاه اثر باباجان غفورov کتاب تاجیکان را از حساب فاند پرزیدنت جمهوری تاجیکستان چاپ کرده تا جشن 30 سالگی استقلالیت دولتی از نام رهبر دولت به هر یک عائله کشور تحفه نمایند. همینطور چاپ کتاب تاجیکان در ناحیه فردوسی شهر دوشنبه در جمعیت سهامی پوشیده نشریات معاصر آغاز گردید. جمعیت سهامی پوشیده نشریات معاصر با پیشنهاد خرج کمتری مبلغ در چاپ، صفت عالی، معیار لازمی و وقت موافق اجرای فرمایش در مزایده غالب دانسته شد و همکنون وظیفه دار گردیده است که 1,600,000 نسخه کتاب تاجیکان ارباب دولتی اکادمیک باباجان غفورov را از چاپ برآورد. جمعیت مذکور تا نیمه دوم ماه اکتبر سال 2020 50,000 کتاب چاپ کرد. نشر کتاب تاجیکان و دسترس کردن آن به هر یک عائله کشور باز یک اقدام وطن دوستانه پیشوای ملت محترم امامعلی رحمان بوده در راه درک خودآگاهی و خودشناسی نورسان و جوانان نقشی باسزا می‌گذارد. در نقشه همین است که باز همین شماره را در این مدت‌های اخیر زیاد کرده سری وقت نصیب کرده باشد کتاب تاجیکان رو با صفت اعلا، یعنی با صفت خوب، با صفت زمانوی پیشبینی همو فرمایشگر کنه به مردم تاجیک سربلندانه برسونه. چاپ کتاب تاجیکان از این کامپیوتر آغاز می‌گردد. حالا محصولات چاپی بعد از آماده کردن رسام آرایشگر از کامپیوتر توسط برنامه الکترونی و تجهیزات معاصر چاپی اولان وارد کرده می‌شود. تجهیزات وقت فرمایش را از کامپیوتر دسترس کرد و اجرای عمل آغاز می‌کند. لازر سطرها را به ورقه پیش از چاپ نقش می‌گذارد و بعد شستشوی معلومات مخفی عیان می‌شود. مرحله دوم استحصالات در جمعیت سهامی پوشیده نشریات معاصر در دستگاه عبارت از 4 قسم ادامه می‌یابد. وقتی قالب به این تجهیزات وارد شد، آن تقسیمات ورقه‌های لایحه‌ای را شروع می‌کند. 4 قسم ترکیبی این تجهیزات آلمانی رنگ‌های لازمی را روی کاغذ نقش می‌گذارد. بعد از برآمدن از داخل دستگاه، صفت ورقه‌ها از سنجش متخصص گذرانیده می‌شود.
дар марҳилаи санҷишӣ агар дар варақаи чопӣ рангҳои тираву хира ва ё ягон нуқси дигар ошкор гардад, мутахассис аз тариқи барномаи электронӣ дар компютер онро дарҳол ислоҳ ва мувофиқ ба талабот мекунад. хатти сеюми истеҳсолӣ бо амали ларзонидан варақаҳои чопиро ҷобаҷо мекунад. қисми дигари ин таҷҳизот варақаи лоиҳавиро аз шакли аслӣ ба ду қисми баробар ҷудо мекунад. зеҳнгирии варақаҳои тақсимшудаи чопӣ дар дастгоҳи чоруми сехи истеҳсолӣ сурат мегирад ва мутахассисон барои дар сатҳи баланд анҷом додани кор саъю талош мекунанд. баъд аз зеҳнгирӣ мутахассиси дигари ҷамъияти саҳомии пӯшидаи нашриёти муосир варақаҳоро бастабандӣ мекунад. хатти панҷуми истеҳсолӣ муқоваи китоби тоҷиконро аз чоп мебарорад. муқоваи китоб дар натиҷаи коркарди коғази дорои нақш бо картон омода мешавад. муқовасоз баъд аз ҷамъ шудан муқоваҳоро ба хатти охир меорад. برای ما باعث افتخار و خوشنودی است که در کارخانه ما چاپ کتاب تاجیکان به راه مانده شده است و ما در چاپ این کتاب سهم خود را میگذاریم. در کارخانه ما شرایط خوبی کاری برای چاپ کتاب فراهم آورده شده است و من در بست یکم در دستگاه کتابدوزی کار و فعالیت میکنم. از ما متخصصان صفت خوبی کاری طلب کرده می شود. برای همین هم ما کوشش میکنیم که کار را در صفت عالی انجام دهیم. дастгоҳи шашуми истеҳсолӣ ки дар чопи китоби таърихии тоҷикон мавриди истифода қарор дорад, аз 8 қисми таркибӣ иборат мебошад. ин хатти истеҳсолӣ варақаҳоро якҷоя мекунад. таҷҳизоти ҳафтуми ҷамъияти саҳомии пӯшидаи нашриёти муосир амали китобдӯзиро анҷом медиҳад. ин дастгоҳ китоби тоҷиконро мукаммал карда барои насб кардани муқова омода мекунад. китобдӯзӣ дар ин дастгоҳи истеҳсолӣ тавассути риштаҳо ҷараён мегирад. китоби тоҷикон яке аз арзишмандтарин асари таърихӣ аст ки дар он таъриху тамаддуни на танҳо халқи тоҷик балки тамоми инсоният дарҷ гардидааст. китоби тоҷикони бобоҷон ғафуров аз 2 ҷилд иборат буда, ҷилди якум аз муқаддима ва 4 фасл ва ҷилди дуввум фаслҳои 5 ва 6-ро дар бар мегирад. аммо ин китоб дар нашри нав баъзе тағйиру иловаҳои ҷузъӣ гирифт. 2 ҷилд дар як китоб ба таври мукаммал ҷамъоварӣ шуд ки бо доштани як китоб ҳар ду ҷилди он ба хонанда дастрас мешавад. وقتی که همین کتاب برای چاپش اجازت شدن و با فرمان جناب عالی به راه مانده شد، یک جزء چیز دیگر زیاده شد، یعنی 16 صفحه دیگر
زیادتی ضم در کتاب گشت. این درباره خصوصیت همین کتاب و درباره مقصد پیدایش تاریخ، درباره خدمتگزاری‌های بابا جان غفورов در این کتاب گفته آورده شده است. یعنی همچون شناسنامه کتاب به شمار میرود. دو قسمت رو ما در قسمت به خاطر کردیم که هم روند کاری آسان می شود، این چنین خواننده یک بار می تواند که دو تا کتاب دسترس کرده تواند. بسیار حالت‌های بودن که مقصد خواننده ها یک جزئی کتاب دسترس کرده میتونستن، یک جزء دیگر دسترس کرده نمیتونستن. حسابی که خواننده به پورگی به کیفیت خواندن خودش میسر گردد، در یک جزء آورده شده بسته‌بند گردیده شده است. таҷҳизоти ҳаштуми хати истеҳсолӣ ба аввал ва охири китоб, варақи тоза илова ва дастгоҳи нуҳум китоби мукаммалро бо гузоштани коғаз ширешмолӣ мекунад. дар марҳилаи баъдӣ китоби мукаммал дар рӯи хати истеҳсолӣ аз се тарафаш бурида мешавад. дастгоҳи даҳуми истеҳсолӣ бо анҷом додани амалҳои ширешмолӣ ва тасмабандӣ ҳамзамон миёни китобро нимдавра мегардонад. ҳар китобе ки дар соҳаи полиграфӣ чоп карда мешавад, се марҳилаи асосии истеҳсолиро пуштисар мекунад. марҳилаи пеш аз чоп, худи чоп ва баъд аз чоп, фаъолияти ороишгар, саҳифабандӣ, тайёр намудани қолаб ва бастабандӣ аз ҷумлаи раванди дигари чопи китоб ба шумор меравад. برتریت چاپ کتاب تاجیکان از چاپ سالهای پیشینه در آن است که یکی از دفترهای کتاب تاجیکان از ورق قیمت‌بها، یعنی به اصطلاح ملاونی گلянсови бумага میگن، از همین تشکیل شده است و صحیفه ها کمی زیادتر هم شدن. مقاوه کتاب مقاوه جزبندی خوب شده، شیرش های استفاده میشن در اون که شیرش های قیمت‌بها استوار می باشند، خدمت رسانیشون طولانی به شمار می روند و مقاوه کتاب نیز از کاغذ ملاونی گلянсови تیار است که کاغذ قیمت‌بهای صفت چاپ نیز در او اعلاتر و افضلتر به مشاهده می رسد. خود کاغذ ملاونی گلянсови کاغذ خوبی فشار خورده می باشد و با وجود این از روی این باز با پلیونکای مخصوص روپوش کرده می شود که از آب و از چنگ و خاک نگهداری کرده می شود و قوه استفاده بری آن زیادتر می گردد. китоби тоҷикон дар хати 11-уми истеҳсолии ҷамъияти саҳомии пӯшидаи нашрияти муосир пурра аз чоп мебарояд. дар ин нуқта кормандони шуъбаи назорати техникӣ сифати чопро мавриди санҷиш қарор медиҳанд. баъд аз он аз назаргузаронии қатъӣ ҳар як саҳифаи китоб сурат мегирад. бо бастабандӣ кардани китоб ҷараёни истеҳсолот пурра ба анҷом мерасад. ҳамакнун китоби тоҷикони арбоби давлатӣ академик қаҳрамони тоҷикистон бобоҷон ғафуров марҳила ба марҳила нашр гардида аз номи президенти ҷумҳурии тоҷикистон ба ҳар як оила тӯҳфа карда мешавад. арзиши илмии ин асари бунёдӣ бениҳоят бузург аст ва бобоҷон ғафуров бо заҳмати чандинсолаи худ мо ва мардуми ҷаҳонро бо саҳифаҳои таърихи рангини миллатамон ошно кард. дар шароити кунунӣ, яъне замоне ки ҳар як фарди ҷомеа ба худшиносӣ ва ҳифзи хотираи таърихии худ беш аз пеш ниёз дорад, чопи ин шоҳасар ва дастраси тамоми мардуми кишвар гардонидани он ба густариши эҳсоси ватандӯстиву ифтихори миллӣ ва болоравии сатҳи маърифатнокии ҷомеаи мо ҳамаҷониба мусоидат хоҳад кард.